سینئر صحافی رضوان حسین قلندری کی رپورٹ کے مطابق سرائیکی وسیب کی سیاسی سماجی شخصیت، تحریک صوبہ سرائیکستان کے اڳواݨ سردار رشید خان لاشاری اللہ پاک کو پیارے ہو گئے۔ ان کا نماز جنازہ ملتان اور کوٹ ادو میں دو جگہ پڑھایا گیا۔ جنازے میں ہزاروں کی تعداد میں ہر طبقہ فکر کے لوگوں نے شرکت کی اور پاکستان کی تمام سیاسی پارٹیوں کے لوگ شامل تھے، جس میں سرائیکستان قومی کونسل کے چیئرمین ظہور دھریجہ، پاکستان سرائیکی پارٹی کے صدر ملک اللہ نواز بینس، ملک جاوید چنڑ، شعیب نواز بلوچ کے علاوہ دیگر سرائیکی رہنماؤں نے بھی شرکت کی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ انتہائی افسوس، ساݙے رشید خان صاحب فوت تھی ڳئن۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت اچ جا ݙیوے۔ سرائیک تے ٻہوں وݙے اڳواݨ ہن اور تھوڑے ݙینہہ پہلے انہاں تھل کانفرنس، سرائیکی صوبہ تھل کانفرنس دا انعقاد کیتا ہے اور ماشاءاللہ ٻہوں کامیاب ہئی اور پوری تھل دے لوگ کٹھے ہن اور ساری سرائیکی تحریک کٹھی ہئی۔ میں ہک دفعہ ول انہاں دی وفات تے بڑا ݙکھ دا اظہار کرینا اور ساݙی تحریک کوں ٻہوں وݙا دھچکا ہے، جیڑھا ہمیشہ ڈیرے اڈا ماشاءاللہ اے پروگرام کریندے ہن سارے اور سارے دوستاں کوں کٹھے کریندے ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت جا ݙیوے۔ مہربانی۔ اڄ ٻہوں افسوسناک خبر ہے کہ رشید خان لاشاری صاحب جیڑھے ایں دنیا دے جھوک لݙا ڳئن اور ساکوں داغ رفاقت ݙے ڳئن اور سائیں ہوری بڑا کم کیتے سرائیکی تحریک دے حوالے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جانی جدا تھی ویندن، ارمان ٻہہ کریندوں۔ پہلے پہر کہیں دا، پچھلے پہر کہیں دا۔ سڄݨ کہیں دے جدا نہ تھیون، وچھوڑے ول ول ولا نہ تھیون۔ اڄ رشید خان لاشاری اساکوں وچھوڑا ݙے ڳئے۔ اوں جوان کوں پتہ نہیں کیا اٻاہل ہئی۔ اساں ݙٹھے، میں عمرے تے ویندا پیاں، عمرے توں واپس آندے پن، عمرے دی سعادت، زیارتاں، ولا انہیں دا حال حوال، نال ول انہاں ہک ٻہوں وݙی تھل دے وچ کانفرنس رکھی ہے اور خاص طور تے ٻہوں خوش ہن۔ تھل دے وچ رقبہ ولا گھدے نے، وت اتھاں مقصد ہے کہ تھل کوں ولا آباد کیتے نے، ول اوں جھا دا ناں جھوک رشید آباد، ضلع کوٹ ادو۔ تاں ہوں جھا کوں رنگ لاتے نے، الخیں ملخیں توں، پورے تھل دے وچوں، بکھر توں، لیہ توں، میانوالی توں، پتہ نہیں تھل دے لوگ کتھاں کتھاں دے، او تمام سرائیکی اڳواݨ لوگ موجود ہن۔ اور اتھاں وسیب دی ڳالھ تھی ہے، اپݨی دھرتی نال، اپݨی مٹی نال، اپݨے وسیب نال بے پناہ محبت کریندے ہن۔ رشید خان لاشاری صاحب، لاشاری برادری، آل پاکستان لاشاری برادری واسطے انہاں دی خدمات اور خاص طور تے اتھاں جتنی وی بلوچ اقوام ہن، انہاں نال محبتاں اور انہاں دی جڑت واسطے انہاں دی خدمات کوں کݙاہیں فراموش نہیں کیتا ونڄ سڳدا۔ ݙیکھو، سرائیکی تحریک دے وچ دیر نال آئے، پہلے ݙوجھے پاسے رہ ڳئے، خاص طور تے مخدوم جاوید ہاشمی صاحب نال انہاں دا ٻہوں تعلق ہے۔ تاں جیڑھے ٹائم او سرائیکی تحریک وچ آئے تاں انہاں ریکارڈ قائم کیتا ہے، اتنی وݙی کانفرنس کیتی کہ اونکوں ہمیشہ یاد رکھیا ویسے۔ اور میں سمجھدا کہ انہاں دی اپݨی دھرتی نال، اپݨی مٹی نال، اپݨے وسیب نال اتنیاں محبتاں ہن کہ انہاں کوں بھلایا نہیں ونڄ سڳدا۔ وݙے لوگ کݙاہیں نہیں مردے، وݙے لوگ ہمیشہ زندہ رہندن، ہمیشہ اپݨے یادیں نال زندہ رہندن۔ تاں رشید خان لاشاری ہمیشہ زندہ رہسے۔ اڄ اساں شریف خان لاشاری آہدے یتیم تھی ڳیاں، چھوٹا بھرا ہے، پیو دی جھا تے سمجھدا ہے۔ او سچ اکھیندا کھڑے، انہاں دے پتریں دا ݙکھ ݙیکھو، رشید خان دا ݙیکھو، فہیم خان دا ݙیکھو، احمد خان، ندیم خان، نعیم خان، ایویں سارا خیش قبیلہ کنبہ، ساݙے بھرا سئیں حکیم اقبال سئیں، اور تساں خود ملک اللہ نواز وینس سئیں دے جذبات سݨن، سئیں ملک جاوید چنڑ صاحب تاں ڳالھ ہی نہیں کر سڳے۔ اور تساں ݙیکھو کہ حافظ خدا بخش واقف ملتانی سئیں آپ خود مقصد ہے کہ جیڑھا نا ٹرݨ دے قابل کائنی، ولا وی انہاں دی محبتاں گھنن۔ اڄ تساں ݙیکھو کہ جتنا عظیم مقصد ہے کہ جنازہ، عظیم اجتماع، انہاں دی محبت دا، انہاں دی ہر دل عزیزی دا ثبوت ہے۔ تاں رشید خان لاشاری سئیں، تساں ساکوں وچھوڑا ݙے ڳیو، لیکن اساں تہاکوں نہ وسار سڳسوں۔ تساں ہک ایہو جہا ساکوں دھک لا ڳئے کہ اساں کݙاہیں نہ وسرسوں۔ تاں میں رشید خان لاشاری دی نذر ݙو شعر کریساں جو کلھیں ٻہہ تے سوچاں تیکوں، کلھیں ٻہہ تے سوچاں تیکوں، اکھیں موڑ تے ݙیکھاں تیکوں، خوشبو خوشبو تیݙیاں جھوکاں وانگ ہوا دے ڳولاں تیکوں، میں منگتا توں لکھ ݙاتا، کیوں نہ تیں توں منگاں تیکوں۔ رشید خان، اللہ دا بخش ہووی، اللہ تیکوں آخرت دے وچ تیݙے درجات بلند کرے۔ اساݙا وی پندھ اݙہیں ہے، اساں وی اݙہیں آوݨا ہے، لیکن تیں سوا کہیں نہیں تھیوݨا۔ اللہ تیݙے درجات بلند فرماوے۔ ٻہوں مہربانی۔ زندگی موت دی امانت ہے۔ اڄ رشید خان ڳئے تے کل اساں ونڄݨے۔ اللہ تبارک و تعالیٰ رشید خان دے درجات بلند کرے۔ موت سے کس کو رستگاری ہے، آج وہ کل ہماری باری ہے۔ موت اٹل حقیقت ہے، ایندے توں کوئی بندے کوں فرار حاصل کوئی نہیں۔ جیڑھا بندہ ایں دنیا تے آئے، اللہ تبارک و تعالیٰ دے کولوں او واپس ول ونڄݨے۔ رشید خان اپݨا ہک اچھا وقت گزار کے ڳئے، ہک انتہائی سماجی کارکن اور مخلوق خدا دی خدمت کرݨ والا انسان ہا۔ میں دعا کرینا کہ اللہ تبارک و تعالیٰ اوندی انسانی خدمت دے بدلے اوکوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا کرے اور اپݨے حبیب دا قرب نصیب کرے، اوندے امانتیں دی حفاظت فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ اساں ایں غم دے وچ رشید خان دے سارے خاندان دے نال برابر دے شریک ہیں۔ رشید خان ہک بہترین انسان ہئی، بہترین سماجی رہنما ہئی۔ ایں اپݨے علاقے دی، اپݨی قوم دی بڑی خدمت کیتی ہے۔ اللہ تعالیٰ اوکوں جنت تے جا ݙیوے، اللہ اوندے ٻچیاں دی خیر فرماوے۔ میں غلام مصطفیٰ لشاری، ڈیرہ غازی خان، بستی درویش لشاری توں آیاں کہ عبدالرشید ساݙا ٻہوں وݙا بھرا ہا اور زندگی دے وچ ٻہوں وݙا انہاں ساݙا تعلق رہ ڳئے اور دوستی رہ ڳئی ہے۔ اللہ تعالیٰ اونکوں بخش ݙیوے، ٻہوں وݙی شخصیت ہئی، خاص کر کہ ایں قوم واسطے او ٻہوں وݙی شخصیت ہئی کہ ایں قوم دے ولا خلا اللہ تعالیٰ پورا کریسی، لیکن عبدالرشید دی خامی ٻہوں گھٹ پوری تھیوݨی ہے، ٻہوں گھٹ۔ لشاری، امیدوار حلقہ این اے ڈیرہ غازی خان، بستی درویش لشاری توں تشریف گھن آیا۔ عبدالرشید خان ساݙا بھرا ہا۔ اللہ تعالیٰ ایہو جئیں قوم دے وچ پیدا بندے کریندے، ٻہوں گھٹ پیدا کریندے، قدرے پیدا کریندے۔ اے خلا اے قوم دے وچ ٻہوں گھٹ پورا تھیندی ہے۔ انہی قوم دے واسطے اے ٻہوں وݙی خامی ہے، ٻہوں اللہ تعالیٰ اونکوں بخش ݙیوے، اے خلا پورا کرے اللہ، اللہ ایندی قوم دے وچ کوئی ایہو جیہاں بندہ پیدا کر ݙیوے۔ سارے دوست بھرا اساں اوندے واسطے دعا منگدے ہیں کہ اللہ تعالیٰ اوندی بخشش فرماوے، اللہ اونکوں جنت وچ گھر عطا فرماوے۔ میں الفاظ میں خدا حافظ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں، اعجاز خان لشاری، بستی درویش لشاری کے سئیں، اݙوک میں آیا سئیں۔ رشید خان ساݙا ٻہوں اچھا تعلقدار ہئی سئیں، اور ساݙی قوم دا سرمایہ ہئی سئیں۔ ٻہوں اچھا آدمی ہئی، اور ہر شادی خوشی وچ پڄدا ہئی۔ ٻہوں اچھا آدمی ہئی سئیں۔ اللہ تعالیٰ اوکوں بخشے۔ میݙا ناں سلطان خان ہے سئیں۔ میں لشاری تھینداں، وستی درویش، ڈیرہ غازی خان توں۔ رشید خان ساݙے ماݨ ہن، ساݙی قوم دے فخر ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت جا ݙیوے۔ ساکوں دلی طور دے اتے انہاں دا افسوس تھئے۔ اللہ پاک انہاں کوں جنت جا ݙیوے۔ اللہ پاک اوندے لواحقین کوں صبر دی توفیق ݙیوے۔ اللہ تعالیٰ خیر کرے۔ آمین ثم آمین۔ اس موقع پر ہر آنکھ اشکبار تھی۔ جھوک ٹی وی کے سی ای او رضوان حسین قلندری نے بھی شرکت کی۔ اس موقع پر اگوان نے کہا کہ سردار رشید خان لشاری ہمارے ملک کا سرمایہ تھے، ان کے جانے سے صوبہ سرائیکستان تحریک کا بہت بڑا نقصان۔